تو ہال میں بیٹھے ہوئے میرے سارے معززین ساتھی، اسٹیج پہ بیٹھے ہوئے مہمانان گرامی، نیشنل پارٹی سیکولر پارٹی ہے اور جمہوریت پر یقین رکھتی ہے۔ یہاں پر عوامی نیشنل پارٹی بھی موجود ہے، عوامی نیشنل پارٹی کی نمائندگی موجود ہے جنوبی پنجاب کی۔ پاکستان پیپلز پارٹی کی طرف سے نفیس انصاری صاحب موجود ہیں۔ ان دونوں سے میری یہ گزارش ہے کہ ان کی تاریخ شاندار ڈیموکریٹک تاریخ ہے، یہ ہمیشہ جمہوریت کے لیے کام کرتے رہے ہیں، ان کی وسیب کا مان ہے، تو ان کو چاہیے کہ یہ واپس آ جائیں۔ اور دوسری میری گزارش ہے کہ سرائیکی کے جو دوست ہیں، وہ اگر اپنی جوڑ لیں اور طبقات کے ساتھ جوڑ لیں، تو اس کا یہاں کے جس کے ساتھ ان کا، وہ منتخب ہو کے جا کے لاہور اسمبلی میں بیٹھ جاتے ہیں، اسلام آباد اسمبلی میں بیٹھ جاتے ہیں، تو ان سے کم از کم ان کا رشتہ، وہ جو 1% ہے، کٹ جائے گا اور ان کا رشتہ عوام سے جڑ جائے گا۔ جب تک سرائیکی وسیب کے اڳواݨ اپنا رشتہ عوام کے ساتھ نہیں جوڑتے، محنت کش طبقے کے ساتھ نہیں جوڑتے، اس وقت تک ان کی تحریک میں اس قدر جان نہیں پڑے گی جب تک یہ ان جاگیرداروں کو، سرمایہ داروں کو جو اسمبلی میں جا کر بیٹھتے ہیں، ان کو اپنا یہ ساتھی اور بھائی مانتے رہے۔ تو ہمارا طبقاتی مسئلہ بھی ہے اور ہمارا ڈیموکریٹک مسئلہ بھی ہے۔ بس یہی میرا پیغام ہے۔ ٻہوں مہربانی۔ سئیں لیاقت چوہاݨ سئیں اپݨے خیالات دا اظہار کریندے پئے ہن۔ میں ہݨ درخواست کریساں، اساݙے دوست ہن، ساݙے اڳواݨ ہن، سئیں آپ تشریف گھن آسو، سئیں جٹ صاحب اپݨے خیالات دا اظہار کریسن۔ سئیں چوہاݨ صاحب، حاجی صاحب تساں نال جیڑھے ٻیٹھن۔ سئیں چوہاݨ صاحب، سئیں جیڑھے تہاݙے نال ٻیٹھن، میں کہنا کوئی اپݨے خیالات دا اظہار۔ سئیں۔ سر، وہ میں نام بھول گیا۔ کوئی بات نہیں۔ السلام علیکم، میرا نام طاہر الماس ہے۔ میں شکر گزار ہوں سب کا کہ مجھے موقع دیا بات کرنے کی۔ اچھا، سرائیکستان کی ہم بات کرتے ہیں، ہم پہچان کی بات کرتے ہیں، ہم آئیڈینٹیفکیشن کی بات کرتے ہیں۔ تو یہ یعنی کہ جو ہمارے اللہ تعالیٰ کی جو ہم تخلیق ہیں، تو سب سے جو بنیادی ہمارا حق ہے، ہماری پہچان ہے کہ جب ہم اللہ پیدا کرتا ہے تو وہ یہ نہیں، ہمیں کوئی مذہب نہیں دیتا، کوئی ہمیں یعنی کہ فرقہ نہیں یعنی دیتا، وہ ایک ہمیں آئیڈینٹیفکیشن ہوتی ہے، ہماری تخلیق یعنی کہ، تو وہی ہماری پہچان، ہمیں اسی کی بنیاد پہ آگے یعنی کہ چلنا چاہیے۔ تو میرا یہ ماننا ہے کہ جب جو ہمارا کلچر ہوتا ہے، جو ہماری زبان ہوتی ہے، جب ہم اس کو چھوڑ دیتے ہیں تو پھر ہماری کوئی حیثیت نہیں ہوتی۔ ہمیں اپنی زبان، ہمارا جو بچہ یعنی کہ آتا ہے، دنیا میں آتا ہے، اس کو ہم اسکول میں لے کے جاتے ہیں، وہاں اردو میں، اردو میڈیم، انگلش میڈیم، اور مدرسے میں جاتا ہے، عربی یعنی کہ اس کو پڑھائی جا رہی ہوتی ہے، اور گھر میں اس کو یعنی کہ ماں باپ سے وہ بات کرتا ہے، اردو میں بات کرتا ہے، تو وہ اپنے کلچر سے، اپنی زبان سے، اپنے یعنی کہ آئیڈینٹیفکیشن سے اس کو پتہ نہیں ہوتا کہ میں کون ہوں، کیا ہوں۔ تو جب تک اس کو اپنا یعنی کہ آئیڈینٹیفکیشن، پہچان کا نہیں ہوگا، وہ اس کی کوئی ترقی نہیں ہوگی۔ اس کی مثال میں دیتا ہوں کہ پہاڑ ہے، اس سے اگر ایک پتھر ٹوٹ جاتا ہے، وہ بلڈنگ کا حصہ بن جاتا ہے، تو اس کی کوئی شناخت نہیں ہوتی، لیکن پہاڑ کی ایک طاقت ہوتی ہے۔ تو جب تک ہم اپنی یعنی کہ آئیڈینٹیفکیشن، پہچان سے جڑے رہیں گے، کلچر سے جڑے رہیں گے، ہمیں ایک طاقت ہوگی۔ اور دوسری جو چیز ہے کہ لیاقت چوہان صاحب نے جس طرح بات کی کہ ہمیں سرائیکستان صوبہ مل جاتا ہے، لیکن میرا جو رہائش، میری بچپن گزرا ہے کوٹ ادو لیہ میں، تو وہاں جو عوام کی ذہنی پسماندگی کی صورتحال دیکھی ہے، تو وہ گودا سائیں، گودا سائیں، جتنا مرضی ظلم کر دے تو وہ گودا سائیں کو یعنی کہ وہ ذہنی طور پہ آزاد نہیں ہے۔ تو سرائیکستان آزاد بھی ہو جائے گا تو مجھے تو ان عوام کا یعنی کہ خیال آتا ہے کہ وہ عوام زیادہ استحصال کا شکار ہوگی، وہی گودا سائیں زیادہ طاقتور ہو جائے گا۔ اور جب تک ہم طبقاتی تقسیم پہ کام نہیں کریں گے، اس بیچارے عوام کو آزاد نہیں کریں گے، اسے آزادی کا شعور نہیں دیں گے، تو سرائیکستان یعنی کہ ہماری منزل کامیاب نہیں ہو سکتی۔ تو بنیادی مقصد یہی ہے کہ جو لوگ ہیں، جو عوام ہیں، انہیں آزادی، یعنی کہ ان کو آزادی دی جائے، انہیں شعور دیا جائے تاکہ وہ آزادانہ طور پر سوچ سکیں۔ Thank you, بہت شکریہ۔ ٻہوں مہربانی۔ میں ہݨ درخواست کریساں سئیݨ رافعہ ملک کوں تشریف گھن آسن، اپݨے خیالات دا اظہار کریسن۔ سئیݨ رافعہ ملک۔ سندھی، بلوچ، پختون تے پنجابی وانگوں اپݨی الڳ پہچاݨ منگسوں۔ اے جنوبی پنجاب نئیں چاہیدا جناب، صوبہ سرائیکستان منگسوں۔ اور انشاءاللہ اساں جیڑھی جدوجہد اچ نکلے ہیں، اساں صوبہ سرائیکستان گھن کے رہسوں۔ اور اے ساݙا بنیادی حق ہے۔ ساکوں سرائیکی زبان دی سنڄاݨ چاہیدی ہے، ساکوں اپݨی سنڄاݨ چاہیدی ہے اور شناخت چاہیدی ہے۔ اور نوجواناں دی آوݨ والی بقا دی خاطر اساں جیڑھا جدوجہد کریندے پئے ہیں، انشاءاللہ اوندے اتے قائم دائم ہے۔ اور وزیر اعظم عمران خان کوں ہک میسج ݙیسوں، اڄ جتنے وی میڈیا والے اتھاں اکٹھے ہن پئے، کہ ساکوں ساݙا خود مختار آئینی صوبہ چاہیدا ہے، ساکوں سیکریٹریٹ دا لالی پاپ نہ ݙتا ونڄے، ساکوں کساناں دے واسطے جیڑھے کارڈ ݙتے ڳئے، ساکوں او نہیں چاہیدے۔ ساکوں ساݙا صرف ہک مقصد چاہیدا ہے، او صوبہ سرائیکستان ہے۔ غربت جیڑھی کہ انتہائی جے عروج تے پہنچ چکی ہے اور تشدد عروج تے پہنچ چکے ہن، بے روزگاری عروج تے پہنچ چکی ہے۔ آخر اوندا کوئی حل لبھا ونڄے۔ ساکوں کیوں ٹرخایا ونڄیندے؟ ہر حکومت، پیپلز پارٹی دا دور ہئی، چاہے او مسلم لیگ نون دا دور ہئی، ساکوں ساݙا حق نہیں ݙتا ڳیا۔ آخر کیا وجہ ہے کہ ساݙے نال اتنا وانجھ تھیا ونڄیندے؟ میں صرف ہک ڳالھ کریساں کہ ساکوں اگر صوبہ سندھ بݨ سڳدے، صوبہ پنجاب بݨ سڳدے، تاں صوبہ سرائیکی کیوں نہیں بݨ سڳدا؟ ساکوں جنوبی پنجاب آکھ کے ساݙی محنتاں دے اتے پاݨی نہ پاتا ونڄے، ساکوں اے حق ݙتا ونڄے۔ اور مزید میں اتھاں آوݨ والے تمام media, electronics media, social media دا شکریہ ادا کریساں کہ ساݙی آواز کوں پوری دنیا تک پہنچایا ونڄیندے۔ اور آخر اچ میں آکھساں کہ تمام جتنے وی ظہور دھریجہ صاحب ہن اور جتنے وی اتھاں سینئرز لوگ اکٹھے ہن، میں انہاں دا اور آوݨ والے معزز مہماناں دا بہت بہت شکریہ۔ اور جے تئیں رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ ٻہوں مہربانی سئیݨ رافعہ ملک اپݨے خیالات دا اظہار کریندے پئے ہن۔ میں ہݨ درخواست کریساں اپݨے اڳواݨ سئیں میاں نور الحق جھنڈیر سئیں کوں تشریف گھن آسن، اپݨے خیالات دا اظہار کریسن، اپݨا پیغام ݙیسن۔ 2 منٹ اچ سئیں میاں نور الحق جھنڈیر سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساݙے اڄ دے مہمانان سٹیج تے تشریف رکھدے ہن۔ ساݙے جتنے وی معزز مہمان تشریف گھن آئے ہن، سارا کوں میݙے طرفوں السلام علیکم۔ میں دھریجہ صاحب ایں چیز دا ہک کریڈٹ ݙیساں، انہاں کم وسائل اچ رہ تے سرائیکی واسطے اتنا کم کیتا ہے کہ میرے خیال ہے کوئی ایسے وسائل والے لوگ وی اتنا کم نہ کر سڳسن۔ انہاں دا احسان ہے سرائیکی قوم تے وی، اڄ دیاں نسلاں تے وی، آئندہ آوݨ والیاں نسلاں تے وی۔ اے ضروری نہیں ہوندا کہ ہک آدمی درخت لاوے تے پھل وی اوندا کھاوے۔ اے بعض دفعہ اے ہوندا کہ درخت کوئی لیندے اور پھل آئندہ آوݨ والیاں نسلاں کھاندیاں۔ اڄ the topic ہے سرائیکی ساݙا صوبہ۔ اے صوبہ ساݙے واسطے ٻہوں ضروری ہے، کیونکہ ساݙے اڳے صوبے بݨے ہوئے ہن۔ صوبہ کے پی کے، انہاں اپݨی شناخت گھدی ہے، بلوچستان اپݨی شناخت گھدی ہے، سندھ اپݨی شناخت گھدی ہے قومیت دے لحاظ نال۔ ساکوں کیوں نہ اپݨی شناخت ݙتی ونڄے؟ ایندی بے حد ساکوں ضرورت ہے، بلکہ ٻئے صوبے، حالانکہ جنوبی پنجاب دا اوندے اچ یا سرائیکستان دا اوندے اچ کوئی قصور کائنی، لیکن ٻئے صوبے پنجابیت ہووݨ دے ناطے ساکوں انہاں نال رلا تے او ساری ناراضگی دا نزلہ جیڑھا ہے او ساݙے اتے پئے ویندے مفت دا، جیندے اچ اساں بالکل بے قصور ہیں۔ ہݨ جیڑھا ساکوں اے صوبہ ݙتا ڳیا ہے، اوندے اچ اتنا ابہام ہے، یا جیڑھا سرائیکستان، اڄݨ انہاں ناں وی پورا نہیں رکھا کہ بہاولپور بے ادھا، ترائے ڈویژن، اور بہاولپور کوں نال انج کرو، ملتان کوں انج رکھو۔ اے صرف ساکوں لڑاوݨ دی سازش ہے کہ آپت اچ سرائیکی لڑسن تے ساݙا مقصد پورا تھیسی۔ ساݙے نال سرگودھا ڈویژن ہے، او سرائیکی ہے، فیصل آباد ڈویژن ہے، او سرائیکی ہے۔ انہاں دوستاں کوں اساں ملدے ہیں، او آہدن ساݙا کیا قصور ہے، ساکوں تہاݙے نال شامل نہیں کیتا ڳیا۔ ݙیکھو نا، اگر بیلنس کرنا ہے صوبے دا کہیں لحاظ نال، تاں ول صوبہ ہک الگ ٻہوں وݙا اور چھوٹا جیہا ہک علاقہ، او اوندے اچ ہی بہاولپور اور ملتان کوں تقسیم کر تے ساکوں سرائیکستان دا تماشا ݙکھایا ویندے۔ میݙے خیال ہے اے صرف ݙکھاوا ہے، ایندے تے عمل نہ تھیسی۔ میں آہداں ساݙا چیف منسٹر الگ ہووے، ساݙی اسمبلی الگ ہووے، ہائی کورٹ الگ ہووے، ساݙی جو نوکریاں جیڑھیاں جو اتھے سسٹم ہے بیوروکریسی دا، چیف سیکرٹری ہووے، ایڈیشنل نہ ہووے، چیف سیکرٹری ہووے، ایویں ایڈیشنل I جی نہ ہووے، آئی جی ہووے، ایڈیشنل سیکرٹری نہ، سیکرٹری ہووے۔ اڄݨ وی ساݙے دوستاں نال ملاقات تھیندی ہے، آفیسر نال، او آہدن جی سارا کم لاہور تھیندا پئے، اساں تاں برائے نام اتھے ٻیٹھے ہیں، ساݙے کول تاں کوئی اختیارات کائنی۔ ݙیکھو جی، اساں صوبہ کیوں منگدے ہیں؟ اساں صوبہ ایں واسطے منگدے ہیں کہ ساݙا جیڑھا حق ہے، جیڑھا ساکوں مرکز پیسے ݙیندے، او سارا لاہور تے لڳ ویندے۔ اساݙا حصہ حالانکہ نال شامل ہوندے۔ میں ہݨ لاہور ڳیا، ہفتہ تھئے میں اتھے ݙٹھن، ملتان اوندا معلوم تھیندے کوئی دیہاتی شہر ہے۔ جتنا پیسہ، حالانکہ ساݙی کپاہ ہے، گندم ہے، گنا ہے، سارا اتھاؤں ہے ساݙا حصہ، او سارا لاہور تے لڳدا پئے۔ میں ٻہوں لمبی تقریر میں کر سڳداں، ایندے اچ ٻہوں میݙے کول ہن کہ کیا وجوہات ہن اساں صوبہ منگدے ہیں، لیکن میں ٻئے دوستاں کوں ٹائم ݙیوݨا چاہنا۔ میں حکومت نال ایہو اپیل کرینا کہ ساکوں الگ صوبہ، الگ چیف منسٹر، الگ ساݙی اسمبلی، ایں لحاظ نال ساکوں بالکل الگ صوبہ ݙتا ونڄے۔ اور جیڑھے ساݙے کول ڈویژن کٹے ڳئے ہن، سرگودھا، فیصل آباد، بلکہ ڈیرہ اسماعیل خان تک، او وی ساݙے نال شامل کیتا ونڄے۔ مہربانی، میں اجازت گھنساں۔ Thank you. ٻہوں مہربانی سئیں میاں نور الحق جھنڈیر سئیں اپݨے خیالات دا اظہار کریندے پئے ہن۔ میاں صاحب ٻہوں وݙی ڳالھ کیتی ہے اور وسیب دے کروڑاں لوگیں دی دل دی ترجمانی کیتی ہے۔ بھئی، سول سیکرٹریٹ کݙاہیں صوبے دا متبادل کائنی، نہ سول سیکرٹریٹ دا تساں وعدہ کیتا ہئی تے نہ اساں منگیا ہئی۔ صوبے دی ڳالھ ہئی اور صوبہ بݨاؤ۔ میں ہݨ درخواست کریساں سئیں سالم علی سئیں کوں، اپݨے خیالات دا اظہار کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، اسٹیج پہ بیٹھے ہوئے میرے دوستو، میرے بھائیو اور معزز سامعین، میری بہنوں، آج کا جو موضوع ہے، اس پر آنے سے پہلے میں یہ ضرور کہوں گا کہ عوامی نیشنل پارٹی واحد جماعت تھی کہ جس نے اپنا سرائیکی یونٹ سب سے پہلے 1986 میں قائم کیا، اپنی تنظیم 1986 میں بنائی، جبکہ اس وقت کوئی جماعت بھی اس ایشو پر تیار نہیں تھی۔ آج جو سیمینار منعقد ہو رہا ہے، اس پر صوبہ سرائیکستان کے بارے میں تو بہت لوگ کچھ کہہ چکے ہیں، لیکن اس کے جو آج بدلتے ہوئے حالات بدل رہے ہیں، تو اس کے بارے میں میں کچھ تھوڑا سا گزارش کروں گا کہ پچھلے ادوار میں آپ نے دیکھا، یہی جو دہشت گرد لوگ تھے، خواتین پر، بچوں پر، اسکولوں پر، مساجد پر بم بلاسٹ کرتے تھے، بم بلاسٹ کرتے تھے اور عوام کو، مقصد ہے کہ بالکل خوف کا عالم تھا۔ اس زمانے کے اندر، اس زمانے میں پیپلز پارٹی کی اور مرکز میں حکومت تھی، عوامی نیشنل پارٹی کی کے پی کے میں حکومت تھی۔ اس وقت ان سے متعدد بار مذاکرات کیے، لیکن وہ ٹس سے مس نہ ہوئے۔ آج یہ حالات جو ہو رہے ہیں، اس میں اسٹیبلشمنٹ بالکل ملوث ہے، اور یہ حالات، اسٹیبلشمنٹ یہ نہ سمجھے کہ اسی طرح حالات کے پی کے میں ہوتے، جس طرح ماضی میں ہوتے رہے، اسی طرح ہوتے رہیں گے۔ آج یہ حالات بالکل کے پی کے والے رستہ دیں گے اور یہ حالات لاہور اور پنڈی میں ہوں گے۔ اگر ہم نے اپنے آپ کو تبدیل نہ کیا اور ہم نے منافقت نہ چھوڑی، تو اس کے حالات کی ذمہ داری اسٹیبلشمنٹ اور موجودہ حکومت پر ہوگی۔ انہی خیالات کے ساتھ میں مختصراً اور اے این پی کے 2500 کارکن شہید ہوئے ہیں۔ نہیں، نہیں جناب، 2500 نہیں۔ 2000 سے زیادہ۔ 7000 کے قریب۔ ہاں، 7000 کارکن شہید ہوئے۔ اس میں ہماری قربانی ہے، بہت ہے، قربانیوں کی پارٹی ہے۔ قربانیوں کی پارٹی ہے، 130 سال۔ جی، تو میں مزید جو ہے نا جناب، ہمارے قائد بیٹھے ہوئے ہیں، انصاری صاحب اور فادر عالم یونس صاحب بیٹھے ہوئے ہیں، اور ہو سکتا ہے صاحب صدر بھی آ جائیں تو بہت اچھا ہوگا۔ تو میں انہی خیالات کے ساتھ اپنی یہ گزارشات ختم کرتا ہوں۔ السلام علیکم۔ ٻہوں مہربانی سئیں سالم علی سئیں، اساݙے اڳواݨ۔ جاوید سئیں کوں درخواست کریساں جو سٹیج تے تشریف گھن آون، مظہر جاوید سئیں۔ میں ہݨ درخواست کریساں، اڄ دے میزبان ہن سئیں شریف خان لشاری، رات ݙینہہ ساݙے نال کم کیتے نے، اساݙے اڳواݨ، سرائیکستان قومی اتحاد دے رہنما اور سرائیکستان صوبہ محاذ دے سینئر رہنما سئیں شریف خان لشاری سئیں اپݨا پیغام ݙیسن۔ اور خاص طور تے ایویں میں دوستیں کوں اے وی درخواست کریساں جو بھئی اڄ دا جیڑھا موضوع رکھیا ڳئے او ہے کہ بھئی وسیب دے اتے اثرات، جیویں کہ افغانستان دی صورتحال ہے، ضیاء الحق دور اچ جیں ویلے اچھا، چل، ٹھیک۔ ضیاء الحق دور دے وچ 40 لکھ جیڑھے رجسٹرڈ کیتے ڳئے ہن، افغان مہاجرین آئے ہن، اور اتنی ہی تعداد جیڑھی ہے غیر رجسٹرڈ افغان مہاجرین دی ہے۔ اور انہاں دے وچ وی رجسٹرڈ جیڑھے ہن، ایں ویلے تک وی 15 لکھ مہاجرین پاکستان دے وچ موجود ہن، اور غیر رجسٹرڈ دی جیڑھی تعداد ہے، اوندے توں زیادہ ہے۔ ڳالھ اے ہے کہ اساݙے سرائیکی وسیب دے وچ اتنی آبادکاری تے ہجرت تھی چکی ہے کہ پہلے وی محرومی دا شکار ہے، مشکلات دا شکار ہے ایں وسیب دے لوگ۔ دوست جیڑھے وی تشریف گھن آون تاں او ایں مسئلے دے اتے وی ضرور ڳالھ بات کرن اور اپݨی تجاویز ݙسن، اپݨا حل ݙسن، کیونکہ اڄ دا جیڑھا مکالمہ ہے او ہی سلسلے دے وچ ہی ہے کہ اساں ہک ٻئے دے نال ڈائیلاگ کروں۔ تاں سئیں شریف خان لشاری سئیں اپݨا پیغام ݙیسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستو، میرے بزرگو اور اسٹیج تے بیٹھے ہوئے مہمان گرامی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ دا پروگرام بدلتے ہوئے عالمی تناظر دے پاکستان دے وچ جیڑھے چیلنج ہن، اوندے حوالے نال تھیندا پئے۔ اساں سلام پیش کریندے ہیں سئیں فادر یونس عالم صاحب کوں، جنہاں کوشش کیتی ہے، تمام دوستاں کوں اکٹھا کر ݙتا ہے۔ ڳالھ اے، پاکستان بݨے تے میݙے وسیب دے لوک قربانی ݙیوݨ لڳن۔ اڄ ݙیکھ تک ݙیندے پئن، امریکہ دی تے افغانستان دی جنگ، 20 سال جنگ رہی ہے تاں سب توں زیادہ قربانی میݙے وسیب دے لوکاں ݙتی ہے۔ اگر ہݨ جنگ بند تھی ڳئی ہے، امریکہ بھڄ ڳئے اپݨے آپ، تاں ول وی میݙے وسیب دے لوک قربانی ݙیندے پئن۔ آخر اساں پچھدے ہیں اقتدار دے وچ آوݨ والے لوکاں کولوں، جیڑھے ہر ویلے اقتدار وچ رہندن، کہ تئیں ساݙے کنے قربانیاں گھنݨے وے، یا کہ سارا ساکوں قربانی واسطے رکھے وے، یا ساکوں کوئی ساݙے حقوق وی ݙیسو؟ اور اوں توں بعد ساکوں ٻیا کوئی نہیں، ساکوں سب توں پہلے اپݨے پاکستان دے بارے وچ سوچݨا چاہیدا ہے، کیونکہ ساݙے سر دے اتے انڈیا جیڑھا ساݙا دشمن ہے ہر وقت، ساکوں اوندے بارے وی سوچݨا پوسی۔ جیڑھے افغان مہاجرین آندے پئن، انہاں دے بارے وی سوچݨا پوسی۔ سب توں زیادہ ساݙا وسیب متاثر تھیندا ہے۔ ڈیرہ اسماعیل خان، ٹانک، بنوں، سب توں زیادہ مہاجرین، افغان مہاجرین ایں ٹائم we موجود ہن۔ بلکہ اساں اے آکھسوں چوک منڈا، جیکوں ہݨ سرور شہید سݙیندن، کوٹ ادو، چوک منڈا، ڈی جی خان، ایندے وچ وی سب توں زیادہ افغان مہاجرین ہن۔ اساں اے چاہنے ہیں جو اتھاں اڳے ٻہوں بوجھ ہے ساݙی دھرتی دے اتے، ایں بوجھ کوں گھٹ کیتا ونڄے۔ اور اوندے نال ساکوں آہدن جنوبی پنجاب، نہ جنوبی پنجاب اساں کل منیا، نہ اڄ منیندے ہیں۔ پاکستان گھنسوں، 23 ضلعیاں دے اتے مشتمل صوبہ گھنسوں۔ جنوبی پنجاب جیڑھا آہدن، اے ساݙیاں لاشاں توں ٹپ کے تاں جنوبی پنجاب بݨیسن، ورنہ سوال ہی پیدا نہیں تھیندا۔ ساݙا ہکو ہی ہوئے سرائیکستان، او وی 23 ضلعیاں دے اتے۔ ٻہوں مہربانی۔ ٻہوں مہربانی۔ اساݙے نوجوان، اساݙے مہمان، سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے ضلعی صدر ملک عمران چنڑ سئیں، سئیں ملک اسد سئیں، محمد روشن سئیں، خاص طور تے بہاولپوروں تشریف گھن آئن، بہاولپور دی عظیم سرزمین توں گھن آئن، اور بہاولپور دی جیڑھی خدمات ہن سرائیکی واسطے پوری دنیا ڄاݨدی ہے۔ اڄ جیڑھی سرائیکی تحریک ہے، اے بہاولپور دے وچ سرائیکستان صوبہ محاذ بݨیا، بہاولپور دے وچ تحریک چلی اور بہاولپور دی ہی ساری خدمات ہن سرائیکی واسطے۔ اور ہوں ویلے بہاولپور دے لوگ ٹکرائی کھڑے ہن لاہور دے نال، تخت لاہور دے نال، جیڑھلے ملتان ستا پیا ہئی، دیرہ غازی خان ستا پیا ہئی، دیرہ اسماعیل خان ستا پیا ہئی، اور اتھاں گولی چلی، مچھ جیل تک اسیران ہن، ہزاراں لوگ گرفتار تھئے۔ اور اوہی عظیم لوگ ہن بہاولپور دے، جنہاں بہاولپور صوبہ محاذ کوں سرائیکی صوبہ محاذ دے وچ تبدیل کیتا، اور اوندے بعد اے سفر شروع تھیا۔ اور بہاولپور اساݙا مرکز ہے، اساݙا دل ہے، اور بہاولپور ہی او جاہ ہے جتھاں سب توں پہلے سرائیکی رسالہ شروع تھیا، سرائیکی مجلس، اور بہاولپور ہی ہے جتھاں شاہراہ سرائیکی کاغذیں دے وچ ہے، چوک سرائیکی کاغذیں دے وچ ہے۔ تاں اے ڳالھیں تھیندے رہسن۔ میں ہݨ درخواست کریساں فادر یونس عالم سئیں کوں جو دوستیں دا آ تے شکریہ وی ادا کریسن۔ سئیں فادر یونس عالم سئیں اڄ دی تقریب دے میزبان ہن اور اے سیمینار انہاں دی محبتیں دے نال منعقد تھئے۔ سئیں فادر یونس عالم۔ جیڑھی عالمی صورتحال ہے، جدوں گیلانی صاحب آن ڳئے تے پروفیسر اکرم میرانی عالمی صورتحال، پاکستان دے چیلنجز تے سرائیکی وسیب تے ڳل کرݨ ڳئے۔ اکرم میرانی صاحب نے ہݨ جیڑھی کتاب لکھی ہے، او چائنا امریکہ کشیدگی تے پاکستان ہے۔ اصل فریم ورک او ہے۔ اے باقی امریکہ بھڄ ڳیا۔ ہنری کسنجر دی ڈپلومیسی، پتہ نہیں میرے پیر مخدوم شاہ محمود نے پڑھی ہے کہ نہیں، 1000 صفحے دی ہے۔ انہاں دی اکنامکس چ پڑھائی ہے، ڈپلومیسی پتہ نہیں انہاں نے پڑھی ہے کہ نہیں۔ ہنری کسنجر نے کہیا اس کتاب چ 1994 چ، انہیں کہیا، ادوں او ویتنام توں وی بھڄے سن تے افغانستان وی پاکستان دے حوالے کر کے چلے ڳئے سن سعودی عرب دے۔ انہیں لکھیا کہ we can pay the cost. American dream ہے جمہوریت، فری مارکیٹ، انہیں کہیا اسی کاسٹ پے کر سکنے ہاں۔ انہیں کہیا اک امریکہ دی ایہہ سوچ ہے کہ امریکہ نوں جمہوریت دی مثال بݨاؤ، دوجا انہیں کہیا کہ جا کے کٹ کے نا انہاں نوں تے جمہوریت سکھاؤ۔ ایہہ کٹݨ نال نہیں جمہوریت آندی، ایہہ سامراجی تجربہ ہے۔ باقی عالمی صورتحال تے پروفیسر اکرم میرانی صاحب ڳل کرن گے۔ ایہہ اڄ دے پروگرام دی صدارت جیہڑی ہے، ایہہ یوسف رضا گیلانی صاحب دی ہے۔ ایہہ فادر the, Peoples party دی حمایت دا پروگرام ہے، جیہڑا کہ 1.5 سال پہلے مینوں مخدوم مصطفیٰ گیلانی نے کہیا سی کہ فادر صوفی تحریک دے نال، سرائیکی، سندھی، بلوچ، پشتون قوم پرستاں دی تحریک دے نال توں پیپلز پارٹی دی وی سرپرستی کر۔ میرا مخدوم جیہڑا میرا کمانڈر ہے، احمد محمود، اوہ ٻاہر ڳیا ہے تے میں اوہدی غیر موجودگی چ جیہڑے میرے بچیاں نے بہادری دا مظاہرہ کیتا، عبدالقادر جیلانی ہوراں نے، جیہڑا ملتان جلسہ نہیں ہون دینا، انہاں جلسہ کیتا۔ میری بیٹی آصفہ بھٹو ظہور دھریجہ تے شوکت مغل دی نیلی چادر پا کے آئی۔ فادر نوں پسند ہے گیلانی، زرداری تے آصفہ بھٹو۔ تے فادر دے، جیہڑا سی فادر دا نعرہ ہے، ایک گیلانی زرداری سب پہ بھاری، اگلی باری پھر زرداری گیلانی۔ تے سرائیکی صوبہ جیہڑا سی سینیٹ چ پیپلز پارٹی نے کیتا ہے۔ ندیم شاہ نے مینوں کہیا ہے کہ گیلانی صاحب نے کہیا سی 2024 چ پیپلز پارٹی سرائیکی صوبہ بݨائے گی۔ پاکستان the international marketing Bhutto کر سکدا سی، حالانکہ میں بھٹو صاحب نال تے بے نظیر نال متفق نہیں، لیکن کیونکہ انہاں نے سانوں بلوچاں نوں کٹیا سی، انہاں نے ساݙی پختونخوا چ حکومت ختم کیتی سی، مفتی محمود دی تے ولی خان تے بلوچستان، انہاں ساݙے خلاف فوجی ایکشن کیتا سی۔ مینوں بھٹو تے فیر اکبر بگٹی دی حکومت بے نظیر نے توڑی سی۔ میں زرداری دے تے گیلانی دے حق چ ہاں، جنہاں نے 18ویں ترمیم منظور کیتی۔ تے اڳلی واری گیلانی صاحب صدر ہون گے تے نصرت جاوید تے فادر the candidate ہے آصفہ بھٹو۔ تے بلاول صاحب نے سچ کہیا کراچی کہ ایہہ جلسہ جیہڑا کراچی عورتاں نوں نہیں جاݨ دتا ڳیا۔ تے کی ایہہ جیہڑا دھرنا کرن جا رہے نے ایہہ بٹ، اوہدے چ مریم نواز جا سکے گی؟ اگر کراچی عورتاں نوں نہیں جاݨ دتا تے مریم نواز جیہڑا ہے اسلام آباد دھرنا، اسی دھرنے دے خلاف ہاں۔ جمہوریت نوں چلݨ دیوو، جنج وی بݨیا ہے 2023۔ تے بلاول دی ڳل ٹھیک ہے زرداری دی کہ تحریک عدم اعتماد پیش کرو، جمہوری طریقہ۔ اسی نواز شریف دے خلاف وی دھرنے دی مخالفت کیتی سی، اسی عمران خان دے خلاف وی دھرنے دے ذریعے حکومت کرݨ دے مخالف ہاں۔ ایس ویلے ٹائم ہے کہ اسٹیبلشمنٹ، فوج دل وݙا کرے، ساݙے بچیاں نوں مسنگ پرسن بݨاݨا بند کرن۔ جیہڑا اکرم میرانی دی کتاب ہے، اوہدے چ کہ سویلین نوں موقع دیوو۔ سیاستدان دنیا چ فیصلے کردے نے، ساری دنیا چ فیصلے پارلیمنٹاں نے کرن ڈھیاں نے، کانگریس کرن ڈھئی ہے۔ ایتھے پارلیمنٹ دا اجلاس ہی نہیں بلایا جا رہیا۔ بھئی فوج تے اسٹیبلشمنٹ پاکستان دی فوج ہے، جے اے این پی تے پیپلز پارٹی انہاں نال ڳل بات کرے تے ایہہ برے نے۔ اوہ کوئی اسرائیل یا انڈیا the establishment نال اے این پی یا پیپلز پارٹی، جے عمران خان اسٹیبلشمنٹ دا گھوڑا بݨ جائے، نواز شریف بݨ جائے تے اوہ صحیح ہے۔ تے آخری ڳل ایہہ کہ طالبان ایتھوں دے سن، اسی ہزاراں سالاں توں احمد شاہ ابدالی توں لا کے طالبان تک نبڑدے رہے ہاں۔ سندھی، بلوچ تے سرائیکی، سانوں پتہ ہے اوہ ساݙے سن، انہاں نال اسی لین دین طے کر لاں گے، باچا خان صمد اچکزئی دے رستے نال مل کے۔ ایہہ ہݨ جیہڑی داعش ہے، ایہہ پتہ نہیں کی ہے۔ تے مل کے ایس ویلے جمہوریت پسنداں نوں، ترقی پسنداں نوں، خاص طور تے قوم پرستاں نوں، جیہڑے دھرتی نال پیار کردے نے، دھرتی ماں نال پیار کردے نے، انہاں نوں مل کے کجھ رستہ بݨاݨا چاہیدا ہے۔ نہیں تے ایہہ صحافیاں نے سب توں زیادہ عمران خان نوں لیاݨ لئی محنت کیتی، انہاں دا جو حشر ہو رہیا ہے۔ اللہ سائیں سب نوں برکت۔ تقریب دے میزبان سئیں فادر یونس عالم سئیں ڳالھ بات کریندے پئے ہن۔ میں ہݨ درخواست کریساں محترمہ ریحانہ صاحبہ کوں، اوسن اپݨا 1 منٹ دا پیغام ݙیسن۔ محترمہ ریحانہ صاحبہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام معزز مہمانان گرامی کو، سب کو میری طرف سے خوش آمدید۔ ہم لوگ کافی عرصے سے جدوجہد کر رہے ہیں سرائیکستان اپنے صوبے کے لیے، جس میں اردو اسپیکنگ کے لوگ بھی موجود ہیں، سرائیکی بھی ہیں، پنجابی بھی ہیں، ہر لینگویج کے لوگ موجود ہیں۔ لیکن ہمارا کیا، ہم لوگ یہی چاہتے ہیں، کافی سالوں سے جدوجہد کر رہے ہیں، ہمیں کیا چاہیے؟ ایک سرائیکی صوبہ چاہیے۔ زیادہ کچھ نہیں ہم لوگ کہہ رہے، جسٹ یہ کہہ رہے ہیں کہ ہمیں ہمارا ایک الگ صوبہ چاہیے۔ جس طرح صوبہ پنجاب ہے، صوبہ سندھ ہے، خیبر پختونخوا ہے، اس طرح ڈفرنٹ صوبے ہیں، اس کے ساتھ ساتھ ہمیں اپنا ایک الگ صوبہ چاہیے جو 23 اضلاع پر موجود ہے۔ اور سوری، اور ہم حکومت سے کوئی کچھ ڈیمانڈ نہیں کر رہے، جسٹ یہی کہہ رہے ہیں کہ ہمیں ہمارا ایک الگ صوبہ چاہیے۔ Thank you. ٻہوں مہربانی محترمہ ریحانہ صاحبہ۔ فادر سئیں، فادر سئیں۔ یار کیوں نہیں کہہ رہے نے؟ او اردو چ اچھے، اردو والے نوں تسی اتھوں کڈھنا چاہندے ہو، پنجابی والے نوں۔ تو میری بچی ہے، ہر ایک نوں آزادی ہے جو جیڑھی مرضی گل کرے تے جیڑھی مرضی زبان چ بولے۔ میزبان میں بناں۔ میں ہݨ درخواست کریساں سئیں جاوید شانی سئیں کوں جو بھئی ایویں مقصد ہے کہ ماحول کوں تھوڑا ٹھڈا کرن، کوئی مٹھا گیت سݨاون۔ سئیں جاوید شانی سئیں۔ جی دوستو، سرائیکستان دے حوالے نال ہک گیت۔ سوہݨے پیر فرید دی نگری کوٹ مٹھݨ سلطان۔ سوہݨے پیر فرید دی نگری کوٹ مٹھݨ سلطان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ سخی سرور ویندا پئیں توں دیرے تھی آیا ویں۔ لیہ تونسے بکھر دا وی سارا حال سݨاویں۔ سخی سرور ویندا پئیں توں دیرے تھی آیا ویں۔ لیہ تونسے بکھر دا وی سارا حال سݨاویں، سارا حال سݨاویں۔ بھاول پور وی جیندی ہے ساݙی جان، ساݙی ملتان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ خانیوال تے جھنگ وی اپݨا اپݨا، میانوالی۔ ساݙے یار وسیب دی لوکو سوہݨی شان نرالی۔ خانیوال تے جھنگ وی اپݨا اپݨا، میانوالی۔ ساݙے یار وسیب دی لوکو سوہݨی شان نرالی، سوہݨی شان نرالی۔ تھل دامان وی جیوے شالا جیوے چولستان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ جھوک سرائیکی ماݨی اساݙا، جھوک کوں آݨ وساوے۔ ماء دھرتی دے صدقے مولا ساݙی آس پڄاوے، ساݙی آس پڄاوے۔ جھوک سرائیکی ماݨی اساݙا، جھوک کوں آݨ وساوے۔ ماء دھرتی دے صدقے مولا ساݙی آس پڄاوے، ساݙی آس پڄاوے۔ بھاول پور وی جیندی ہے ساݙی جان، ساݙی ملتان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ نعرۂ سرائیکی۔ ٻہوں مہربانی جاوید شانی سئیں، سوہݨا گیت سݨیندے پئے ہن۔ میں ہݨ درخواست کریساں سئیݨ ثوبیہ ملک اپݨا سوہݨا ثقافتی گیت سݨیسن، بعد وچ سݨیسو۔ ثوبیہ بی بی، تساں بعد وچ؟ اچھا، سئیݨ ثوبیہ ملک آہدن کہ بھئی اساں گیت بعد وچ سݨیسوں۔ میں ہݨ درخواست کریساں پروفیسر افتخار گیلانی سئیں کوں تشریف گھن آسن۔ تساں بعد۔ چلو تساں وت مقصد ہے کہ ذرا نا بعد وچ اپݨے خیالات دا اظہار۔ جی جی۔ عاشق صدقاݨی سئیں کوں میں درخواست کریساں، عاشق صدقاݨی سئیں تشریف گھن آسن، اپݨا کلام ساکوں عطا کریسن۔ سئیں عاشق صدقاݨی سئیں۔ اچھا، ٹھیک۔ ݙیکھو۔ بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قومی ڳالھ۔ اساں سرکش یا کوئی باغی نہیں، متاں ساݙی کہیں کوں دھاں ݙیوو۔ اساں سرکش یا کوئی باغی نہیں، متاں ساݙی کہیں کوں دھاں ݙیوو۔ اساں باجھ سرائیکی صوبے دے، کجھ آکھوں گلہ تاں ݙیوو۔ ساکوں وانجھ دا چٹکا ساڑی پئے، ساکوں اپݨا چھپر چھاں ݙیوو۔ اساں عاشق قوم سرائیکی ہیں، ساکوں ماء ٻولی دا ناں ݙیوو۔ اور اساں اڄڑی قوم دا حق منگدوں، نہ ݙیندے کہیں کوں خار ہیسے۔ اساں اڄڑی قوم دا حق منگدوں، نہ ݙیندے کہیں کوں خار ہیسے۔ جیندی 8 کروڑ آبادی ہے، متاں سمجھیں توں ݙو چار ہیسے۔ ساݙے سینے درد وسیب دا ہے، نہ کہیں دی وٹھ ونگار ہیسے۔ ساکوں عاشق قوم پرست آہدن، اساں قوم دے خدمت گار ہیسے۔ اور کیوں کہیں دی ذات اچ ضم تھیووں، ساݙی اپݨی ذات اوقات ہے پئی۔ کیوں کہیں دی ذات اچ ضم تھیووں، ساݙی اپݨی ذات اوقات ہے پئی۔ ساݙا اپݨا خویش قبیلہ ہے، رب ݙتڑی ہر سوغات ہے پئی۔ ہے وکھرا لہجہ لفظیں دا، ساݙی ماء ٻولی مرجات ہے پئی۔ اساں عاشق فخر کریندے ہیں، توڑے قوم ٻلائیندے وات ہے پئی۔ اور حاکم دے ناں پیغام۔ اساں حاکم ڈھیر عذابی ہیں، آ ݙیکھ توں حال سرائیکیں دے۔ اساں حاکم ڈھیر عذابی ہیں، آ ݙیکھ توں حال سرائیکیں دے۔ کیویں روہی تھل دامان دے وچ دا ظلم پئے نال سرائیکیں دے۔ پا ہتھ اچ سنتاں روڈیں دے، ودے رلدن لال سرائیکیں دے۔ جو چاہویں اڄ توں کر سڳدیں، آ تھی ہݨ نال سرائیکیں دے۔ جیویں وݙکے بھال بھلیندے ہن، اونویں سئیاں کر توں بھال ساݙی۔ نسے منگدے زر زیور تائیں توں، منصوبے آلی ڳالھ ساݙی، منصوبے آلی ڳالھ ساݙی۔ اور 73 سال کوئی تھوڑے نہیں۔ 73 سال کوئی تھوڑے نہیں۔ اجازت ہے سئیں؟ اب دے پڑھوں۔ 73 سال کوئی تھوڑے نہیں، ساکوں غاصب لٹی پٹی پئن، ݙے ڳل اچ طوق غلامی دا، نویں سختی روز دی سٹی پئن۔ ساݙے دریا ویچ کے کھا ڳئے ہن، بݨیے ظالم ککھل مٹی پئن۔ اڄاں دھندھی چولستان دو وی او رکھ آسانے پٹی پئن۔ ساکوں تائیں تے ڈھیر امیداں ہن، یا سختی سر توں ٹالیں توں، پئے پارت ݙیندوں صوبے دی، یا پارت سئیاں پالیں توں، یا پارت سئیاں پالیں توں۔ ٻہوں مہربانی سئیں۔ میں ہݨ درخواست کریساں اشرف پٹھاݨے خان کوں، خانوادہ پٹھاݨے خان دے فرد آپ کافی سݨیسن۔ سئیں اشرف پٹھاݨے خان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب دی خدمت اچ کلام میں پیش کرینداں سئیں استاد پٹھاݨے خان دی یاد۔ کن فیکون فرمایو جݙاں، اساں کول تہاݙے ہاسے۔ خوشی آئی رل کٹھے ٻیٹھے، اساں پھاہے پھاسے لیوسے۔ نفس پلیت پلیت کیتا، محفوظ پلیت پلیت کیتا، اساں اصل پلیت نہ۔ اساݙے مہمان خصوصی سئیں مخدوم سید یوسف رضا گیلانی صاحب، سابق وزیر اعظم اسلامی جمہوریہ پاکستان، پنڈال اچ تشریف گھن آئن۔ اساں آپ دی آمد تے ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون، اکھیں ٹھرن۔ جیویں خواجہ سئیں فرمایا، تھیا فرید سہاڳ سوایا، تھیا فرید سہاڳ سوایا، مولا جھوک کوں آن وسایا، رانجھن میرے۔